صلى الله عليك يا يا رسول الله يا رسول الله صلى وسلم عليك يا حبيب الله صلى الله عليك يا رسول الله يا وسلم عليك يا حبيب الله مل کے پڑھو صلى الله عليك يا رسول الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله کیونکہ جس نے مولا کائنات دے سرکار مولا کائنات مرتبت میرا بھی آصف آسم انشاءاللہ پڑھے گا میں خواجہ صاحب دے رنگ دے چند اشعار پیش کر کے اپنے حاضر مکمل کرنا گا ایک دفعہ سارے بولو سبحان اللہ هدیہ دل
نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت حضرت مولانا علامہ ملازم حسین ڈوگر صاحب تمام اعزازات بیجو بھی نواز فرما تکڑی وچ نہ